السلام علیکم سنگتی، میں امید کرینداں میݙے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، خوش باد رہو۔ میں عدیل عباس ڳالھ کرینداں، جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کریندا، سبسکرائب ضرور کر گھنسو۔ اڄ دا جیڑھا وزٹ ہے، او ݙیکھو بارش آئی ہے سارے ٻہوں ساری۔ جیڑھا تاں بارش اڳے تاں ہک واری ساگ ݙکھائی کھڑے۔ جلو ݙیکھو، اے ݙیکھو ساری کݨک اچ ایہو سنی ہے۔ کل ایویں سکی کاٹھی دی کار پئی ہے زمین، اڄ سنی ہے۔ جلو تہاکوں ساگ ݙکھیندے، ساگ دی کیا حالت ہے۔ اے ݙیکھو، ساگ ہی ماشاءاللہ ہݨ ٻہوں سارا وݙا تھی آئے۔ اے ݙیکھو، اے ایندے اچ ٻہوں ساری زمین خراب ہے، ٻہوں ساری زمین خراب ہے۔ ݙیکھو بھائی جان، ولا اڄ دا سنگتی، ولا ہݨ ݙینہہ نکتا کھڑے، ݙینہہ دی وجہ توں تھوڑا بڑا ایہو سک ڳئے پاݨی۔ کیویں ابوبکر؟ پاݨی دا حال، بارش دا حال۔ حال عاقب خان۔ کیویں بارش آئی ہے؟ چنڳی کر ڳئی ہے۔ کوئی فصلاں مسلاں بچیاں ہن؟ ہاں۔ ابوبکر، تساں کوئی ݙیو وزٹ ساݙے سنگتیاں کوں۔ اساں کہیں آئے نہ۔ پر ݙسا، بارش کیویں آئی ہے؟ بارش صحیح آئی ہے۔ صحیح ہے، ٹھڈی آئی؟ ٻہوں ساری ٹھڈی آئی۔ اساں تاں استاد کلفی بݨ ڳئے، کلفی۔ گولا میݙے کول کھڑی۔ اے ݙیکھو بور ساݙا سارا تھیا پئے۔ ساکوں پاݨی لاوݨ دی ہݨ ضرورت ہی کائنی ساکوں۔ او پرتے سارا ساگ پئے۔ ماشاءاللہ کݨک وی ہݨ تھوڑی تھوڑی وݙی تھی آئی ہے۔ چلو ہݨ تہاکوں اڳاں دا وزٹ کرویندے۔ اے ݙیکھو، ہݨ سیکل اونویں پئی ہے ساری ہے۔ مانا پیر آوے، ڈھٹھا ویندا رہندے۔ السلام علیکم۔ رات کیویں بارش ہے کوئی؟ رات صحیح آ ڳئے، ٻہوں بارش ہے، اللہ دا شکر ہے۔ کوئی زیان شیان تاں نہیں تھیا؟ نہیں، نہیں، زیان کوئی نہیں تھیا، صحیح بارش آ ڳئی ہے۔ اچھا، اللہ دا شکر ہے۔ آؤ اڳاں ٹردے ہیں۔ حال ݙے استاد مدثر۔ اڄ تل ویندا نہیں، شادی کریندا پئے۔ ٻئے نہیں یار ویندا، جلو تہاکوں گھن چکر لویندے۔ اے ݙیکھو پاݨی اونویں پئے تھیا ہے۔ تے آؤ اڳاں دا تہاکوں وزٹ کرویندے۔ اے ساݙی دکان ہے، ݙیکھو اے۔ اے اساں ہݨ تک ریت سٹیندے رہ ڳئے ہیں۔ اے ݙو ݙیکھو رکشے خراب تھئے کھڑن۔ چکڑ دے پاروں فجر انہوں گھن ڳئے، خراب تھی ڳئن۔ اے ݙیکھو کھڑن تھئے۔ اے ٻیا رکشہ ہک کھڑے۔ اے خراب تھئے کھڑن۔ ٹیر شیر دے انہیں دے اساں آپ صاف کیتن۔ ہݨ ݙیکھو حالے چوتھی پنجویں ریڑھی اساں بھریندے پئے ہیں آل دی۔ اچھا سنگتی، جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب ضرور کر گھنسو۔ اڄ دا جیڑھا وزٹ ہے، او تہاکوں بارش تے ݙکھا ݙتے سے۔